في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رباه محمد وآل محمد وعجل فرج حاکم آل محمد. بسم الله الرحمن الرحيم. نادى عليا مظهر العجائب، تجده عن اللقاء في النوائب. كل هم وغم سينجلي بعظمتك يا الله يا الله، بنبوتك يا محمد يا محمد، بولايتك يا علي يا علي، يا علي أدركني في سبيل الله، يا علي أدركني في سبيل الله مدد. اللهم صل على محمد وآل محمد۔ صلوات سارے حضرات مل کے بآواز بلند پڑھو۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ کافی جماؤ، خالق اکبر دا نام بلند ہے۔ سارے مل کے ناں چیسو، اے اوں خالق دا ناں ہے جیندے اساں ہر ساہ دے وچ، ہر لمحہ دے وچ محتاج ہیں بابا۔ ایویں ناں چیسو جیویں چاوݨ دا حق ہے۔ سارے مل کے نعرۂ تکبیر، ماشاءاللہ، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، پھر بھی نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ جنہاں جنہاں علی امام ہے، ہتھ بلند کر کے نعرۂ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ صلوات ہکا پڑھو تے سارے مل کے بآواز بلند پڑھو، اللهم صل على محمد وآل محمد۔ تساں وسو، تہاݙے ویڑھے وسن، تہاݙے جوان جوانیاں ماݨن۔ بانیان مجلس، مالک ݙوہاں میرے بھائیاں دے، یعنی بھائی علمدار حسین اور انہاں دے پتر دے، سکندر عباس دے مالک ذاکری دے وچ بخت بلند فرماوے، زبان دے وچ تاثیر اس توں زیادہ عطا فرماوے، مجلس قبول ہووے۔ جیڑھے بے اولاد ہن، بی بی رباب دی خالی جھولی دا صدقہ مالک انہاں کوں اولاد نرینہ عطا فرماوے۔ جیڑھے حج زواری دی خواہش رکھیندن، مالک انہاں کوں اے سعادت نصیب عطا فرماوے۔ گزارش اے ہے، میں وی حسین علیہ السلام دی ہݨ چوکھٹ چم کے آیاں، تازہ زوار ہاں۔ دعا کھڑا کرینداں، جیڑھے زائر ہو یا جیڑھے زیارات دی زواری دی خواہش رکھیندے ہو، مالک تہاکوں وی سعادت نصیب عطا فرماوے۔ آمین آکھی کرو بابا۔ مومن کوں اوں وقت تک اللہ موت نہ ݙیوے جݙاں تک بھیݨ تے بھرا دی چوکھٹ تے بوسہ نہ ݙیوے۔ تساں وسو، صلوات سارے مل کے بآواز بلند پڑھو، اللهم۔ 1600 سال دیاں وتھاں ہن، حیدر دے دشمن جتھاں ہن۔ پوری توجہ فرماوݨی ہے۔ 1600 سال دیاں وتھاں ہن، حیدر دے دشمن جتھاں ہن، توں لعنت بھیج ڳلیسی ونڄ، بھاویں اتھاں ہن، بھاویں اتھاں ہن۔ سارے مل کے حیدری، تہاݙی زندگی ہووے۔ جیڑھے ذکر اچ آن شریک ہوندن، پوری توجہ کرنی ہے۔ جیڑھے ذکر اچ آن شریک ہوندن، ایں در توں منگدے بھیک ہوندن۔ پوری توجہ کرنی ہے۔ جیڑھے ذکر اچ آن شریک ہوندن، ایں در توں منگدے بھیک ہوندن۔ توں اپݨی نیت صفا چا کر، اتھاں لولھے لنگڑے ٹھیک ہوندن۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ صلوات سارے مل کے بآواز بلند پڑھو، اللهم۔ اوکوں پردہ غیب ہٹاوݨ ݙے۔ پوری توجہ کرنی ہے۔ اوکوں پردہ غیب ہٹاوݨ ݙے، اوکوں حیدری تیغ چلاوݨ ݙے۔ اوکوں پردہ غیب ہٹاوݨ ݙے، اوکوں حیدری تیغ چلاوݨ ݙے۔ او تیرے مکسن شوق دھماکیاں دے، ہک واری ٻاہرواں آوݨ ݙے۔ تہاݙے سارے مل کے جواب ݙیسو۔ صلوات سارے مل کے بآواز بلند پڑھو۔ جیڑھا بھائی ہوݨیں میکوں ٹائم حکم کیتا ہے، اسے ٹائم دے اندر نوکری۔ ممبر واجب الاحترام دے حوالے۔ ہے اجازت بابا، ناں لکھوا گھناں۔ جیڑھے تھکے نہیں ٻیٹھے، صلوات بآواز بلند پڑھو۔ اللہم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ تھکے ٻیٹھے ہو، میں تھوڑی سوچ توں وی گھٹ پڑھساں۔ صلوات ایویں پڑھو جیویں گھرانہ لائق صلوات ہے۔ اللہم۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبی دی ذات سوہݨے جائیں صلوات۔ سید ثقلین، أو شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، أبي القاسم محمد المصطفى، اچی صلوات۔ الضرب بالسيفين والطعن بالرمحين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ مل کے نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ الصلاۃ والسلام علی سیدة الجلیلة المخدومة المحرومة أنق ميراث أبيها، سيدة النساء العالمين۔ جیڑھے رووݨ دی خاطر ٹر آئے ہو، میرا دل چاہندا ہے وسدے ویلے دے ݙو ویݨ سݨاواں بابا۔ میݙے پاسے ݙیکھو۔ رڄ رنیا سیݨی، سیݨی نانکی نگری چھوڑ دیا۔ آہدا پیا رڄ رلیا سیݨی، آ نانکی نگری چھوڑیندیا، آ غازی قرات دم پئے محمل جڑے۔ جیڑھے رووݨ دی خاطر ٹر آئے ہو، منت نہیں، دل منے تاں مکاݨ ݙیویں۔ تہاݙی زندگی ہووے، تیرے اندھیاں دے پردے ہوون۔ او شریفا، او ݙساوݨا چاہنا، کتھاں رنیاں، کیوں رنیاں، کس مقام تے رنیاں؟ نانے رسول دے روضے تے رنیاں، ویر حسن دے مزار تے رنیاں، ماں زہرا دی قبر تے رنیاں۔ ذکر تیرے ٻچیاں نوں یاد ہے۔ او شریفا، او میرے امام وطن توں تیاری کیتی ہے، تاریخاں ݙو بݨیاں ہن، ہک راوی لکھدا ہے حسین دیگر کوں ٹرے، ٻیا لکھدا ہے نہیں، حسین ادھ رات کوں ٹرے۔ میں آہداں ݙوہیں سچن۔ کرو میرے تے سوال پچھو، آکھو صابر حسین، توں جو آہدیں ݙوہیں سچے نہ، راویاں دی روایت نہیں ملدی۔ ہک دیگر لکھدا ہے، ٻیا ادھ رات لکھدا ہے۔ او شریفو، میں آہداں اس واسطے سچن، جئیں دیگر لکھی ہئی، اس محمل ٻہندے ݙٹھن، جئیں لکھی ادھ رات، اس محمل ٹردے ݙٹھن۔ او شریفو، عزادار رووݨ آلے آؤ، تینوں رووݨ دا صلہ قبر اچ ملݨا ہے۔ جݙاں دنیا توں ٹر ویسیں، تینوں اپݨے قبر سما کے واپس ٹر ویسن۔ تازہ کا موت دا چکا ہویا ہوسی۔ اللہ دے ملائک آ کے تیرے تے سوال کریسن۔ اس ویلے ہک بغیر سر دے لاش اٹھیسی، آواز آسی، آرام نال پچھو، اے میریاں بھیݨاں دے برقعیاں نوں روندا رہے۔ آواز آسی، آرام نال پچھو، میرے اکبر دی جوانی نوں یاد کر کے۔ اجرکم من اللہ، اجرکم من اللہ، کرا تیاری۔ آرام نال پچھو، میرے اصغر دی تس نوں یاد کر کے روندا رہے۔ او شریفو، میں تاں ایݙی وݙی پردیدار دا ذکر کھڑا کرینداں، جیڑھی بابے دے سامݨے کݙاں ویڑھے وچ نہیں ٹری۔ ایݙی وݙی پردیدار دا ذکر کھڑا کرینداں، جیڑھی بابے دے سامݨے نہیں ٻلیندی۔ سارے رل کے رو کے آکھو یا علی۔ ایݙی شرماں تے حیاواں والی تیری دھی ہئی، جیڑھی تیرے سامݨے ویڑھے وچ ناہی ٹردی۔ رب ڄاݨے شام دے بھرے بازار علی دی دھی کیویں ٹردی رہی، رب ڄاݨے شرابی دے نال کیویں ٻلیندی رہی۔ او شریفو، میرے امام وطن توں تیاری کیتی۔ جئیں گھر اچ ٻچہ نہ ہووے، ویہڑا ویران نظردا ہے۔ جئیں گھر اچ ہک ٻچہ ہووے، زندگی سوہݨی گزردی ہے۔ جئیں گھر ݙو ٻچے ہوون، ویہڑا چمن بݨ ویندا ہے۔ او شریفو، جئیں گھر 85 ٻچہ ہووے، 84 ٹریا ویندا ہووے، ہکا ڳنڈھڑی بݨائی ودی ہووے، ہک ہک دے کول ونڄ کے رو کے ودی آہدی ہووے، رلئی ڄلو بیمار کلھیاں مر ونڄݨا ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ہک ہک دے کول ونڄ کے رو کے ودی آہدی ہووے، میکوں وی نال گھدی ڄلو۔ اڄ میݙی ماں جیندی ہووے ہا، میکوں نال گھن کے ضرور ونڄے ہا۔ شریفو، میرے امام وطن توں تیاری کیتی۔ آواز آئی، عباس، جی سردار۔ فہرست نامہ تیار کر۔ امام دے حکم دے مطابق عباس مولا نے فہرست نامہ تیار کیتا۔ میرے امام نے فہرست دا ملاحظہ فرمائے، ݙو نام نظر نہیں آئے، ہک اپݨا ناں، ٻیا دھی صغریٰ دا ناں۔ او شریفو، جݙاں میری سیݨ نے فہرست دا ملاحظہ فرمائے، میری سیݨ دی آواز آندی، حسین، کیا میں تیرے نال نہیں ونڄݨا؟ سید آہدے، بھیݨ میݙو ویکھ، میں بانی شریعت ہاں، میں تیکوں وی نال نہ گھن ویساں جب تک تیکوں تیرا شوہر اجازت نہ ݙیسی۔ شریفو، میرے امام دی آواز، عباس، جی سردار۔ محملاں دا معائنہ فرما۔ عباس نے محملاں دا معائنہ کیتا ہے۔ عباس روندا ہویا واپس آئے۔ سید آہدے، عباس روندا کیوں ہے؟ آواز، سردار، روواں نہیں تے اور کیا کراں؟ ہک بی بی ہے جیندا فہرست اچ نام کوئی نہیں، محمل تے سوار ہوئی ٻیٹھی ہے۔ سید آہدے، عباس وت لہائی ہووی ہا۔ آواز آئی، سردار، میں کیویں لہاواں؟ میں کیویں لہاواں؟ جتھاں سوار بتول ہووے، لہاوݨ محمد آوے۔ آواز آئی، عباس، اس ٹائم میرا محمد کون ہے؟ آواز آئی، سردار، ہک واری نہیں، تساں کئی واری فرمایا، اکبر ساڳی نانے دے شکلاں والا ہے، تے صغریٰ ساڳی ماں زہرا دے شکلاں والی دھی ہے۔ شریفو، اس ویلے میرے امام دی آواز، اکبر، ہک واری لئی آ۔ اکبر قریب آئے، سید آہدے، اکبر، بابا ہک بھار چویندا ای، چیسیں؟ آواز، بابا حکم کرو۔ سید آہدے، اکبر، میں تلوار چلاواں، زندگی مک ویسی۔ اکبر، میں او تینوں بھار پیا چوینداں جیڑھا تینوں قبر دے کندھے تک یاد رہسی۔ شریفو، ادب دا سر جھکا کے ہتھ ٻنھ کے ݙیکھ کے آہدے، بابا حکم کرو۔ سید آہدے، اکبر، موہری محمل تے ویکھ، بھیݨ سوار ہوئی ٻیٹھی ہے۔ ونڄ بھیݨ نوں محمل توں لہا۔ اکبر آسمان دے پاسے ویکھ کے آہدے، واہ او میرا اللہ، بھیݨ میری ہووے، محمل توں لہاواں وی میں۔ روندا ہویا محمل دے قریب آ کھڑا ہے۔ لڑھدیاں ہویاں ہنجوں محمل تے پئیاں ہن۔ صغریٰ دی آواز آندی ہے، اماں میکوں اے ݙسا، بادل ہی کوئی نہیں، بارش ہی وسدی پئی ہے۔ آواز آئی، ویر اکبر پیا روندا ای، کس کیکوں پئی لڳدی ای؟ جلدی دے نال محمل اچ اٹھ کھڑی ہے، بھرا دے ڳل ٻانہہ پا کے آہدی ہے، حیاتی ہووی توں نہ رو۔ آہدی ہے، میں لتھی ویندی ہئی۔ آہدی ہے، انج نہ سمجھیں جو محمل توں پئی لہندی ہئی۔ آہدی ہے، انج سمجھیں تیری چڑھی برات توں لتھی ویندی۔ ألا ولعنة الله۔